ڀولو، او ڀولو، ڀولو مون کي چريو ڪندين ڇا؟ باهه جي بوٽ مئا مان کي ته رولي ڇڏي. اڙي گلان تون ڇو آئين روڙيء، ڇو آئين سکر؟ مان کي ته رلائي ڇڏيو انهيء ڀولوء باهه جاس، مٿو ئي ڦيري ڇڏيئي. اٿ چوانء ٿي هل، تون روڙيء جا نظارا ته ڏس، توکي ڏيکاريان ٿي هلي نظارا مان اتي. مان نه ڏيندم بس مان کي جيتري ٽائيم ماما. ڇو نه ڏسندين، توکي بوٽ وٺي ٿي ڏيان. هل وٺي ڏي پوء هلندو آهيان بس. نفيس جي دڪان تان وٺي ٿي ڏيانء بوٽ، وٺي ٿي ڏيانء ها. ماما نه چئيس، چوانء ٿي ساهه ڪڍي ڇڏينديمانء. منهنجي جوانيء جو ٽاڪو ڦٽيو، باهه ڄائي، ڇو ٿو ماڻهو کلائين. هلي آ لعنتي، اچو، اچو. اڳ مان کي بوٽ وٺي ڏي پوء بس. اڙي وٺي ڏينديمانء بوٽ، ڇو ٿو رڙيون ڪرائين، ڇو ٿو ماڻهو کلائين. اڳ ۾ مان کي بوٽ وٺي ڏي پوء مان. مان توکي وٺي ڏيندس بوٽ، ڇو ٿو ڇتو ڪرين، باهه ڄائي، ڪهڙي ايندين ڇا؟ مان انڌي صاحبان، مون کي ڪهڙي ايندين ڇا؟ اچ هلي آ، هلي آ. شام جو دلڪش نظارو تون ۽ مان، سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان، شام جو دلڪش نظارو تون ۽ مان. مان چوانء ٿي ابا توکي وٺي ڏيندس مان وٺي ڏيندس. ڪاٿئين مٽي تي مان گلا جو توکي خيال ئي ناهي امڙ جو ته امڙ جي ڪاٿي رشتو ڪرايان ته روزي ٿئي ته مان توکي کوڙ بوٽ وٺي ڏيندس. تنهنجي منهن کان سٺو بوٽ وٺي ڏينديمانء لانگ بوٽ تنهنجي منهن کان سٺو وٺي ڏينديمانء. تنهنجي پيء به رت پيتي تون به رت پيء. هل. هي ڏس توکي سکر گهمايم روهڙي ته ڏس پل ڏس روهڙيء جي هي ڏسين نه ٿو. مون کي ماما نفيس کان بوٽ وٺي ڏيو بس. مان چوانء ٿي بي نڪيا ٻوڙينديمانء هتي درياهه ۾ ڏاڍو ڪڪ ڪيو ٿي باهه ڄائي ڪٿان ڪٿان ڪيو ته مئين ڪراچيء کان آيو آهيان بوٽ وٺي ڏي بوٽ نفيس جي دڪان تان. نفيس کان وٺي ڏيو بوٽ وٺي ڏيو. ڏاڍو آزار ڪيو ٿي پيء ته مري ويس مون کي ته ماري ڇڏيو اٿئي باهه ڄاس هي ته ڏس منظر ته ڏس روهڙيء جا. ها، ڪاٿي ڪاٿي گهمايو ته مئين. ضد نه ڪبو آ پٽ، غريب ته حال تي هلبو آ. مان ڪاڏانهن ماسي گلان ڪاڏانهن رشتو ئي نه ٿو ٿئي. توکي مان سمجهايان ٿي، نفيس جا بوٽ مهانگا آهن، ڏاڍو مهانگو آ. بوٽ وٺي ڏي ته نفيس ماما کي وٺي ڏي، ٻئي ڪنهن کي نه. ماما نه چئيس نڀاڳا، ماما ڇو ٿو چئينس، منهنجي جوانيء جو ٽاڪو هو، مان تنهنجي پيء کي انهيء جي ڪري زهر ڏنم. وري ماما ماما چئي ڪر منهن ڪارو منهنجو به. نه بوٽ وٺي ڏي ته ماما نويد کان وٺي ڏي نه ته بس مان. ماما نه چيس مان هڻندي مين موچڙا موچڙا هڻندي مين باهه لڳائي ووٽي آ هي.